سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا توجیل یوٹیوب چینل توجیل نظر آباد۔ انچو کہ ہر رمضان من نظر آباد بازار چکر مردماں جست پرس کنیں مہنگائی بارا و بازار ہم شمارا پیش داریں۔ مرچی کہ رمضان شریف دومی روچی ما نظر آباد بیگاہ خاص کر سک وشی مردم رشیں اور ہمیں مردماں ہمیں رمضان بارا جست کنیں، مہنگائی بارا جست کنیں و بارے مردم مارا چی جواب دیاں۔ و لوکیشن ہم وش لوکیشنی، لہتے سنگت گوشنگ نظر آباد بیگاہ مارا پیش دارے، گڑا رونے نظر آباد بیگاہ شر پیش دارے۔ ای موراں پیش دار۔ اے وجہ موراں۔ اچھا، انو رمضان ماہ گندے نا؟ ہاں۔ رمضان میں ماہ کے کٹی چی شروع بی؟ عید کے تھے۔ عید کے؟ ہاں۔ انو ای ماہ رمضان گندے نا؟ ہاں۔ کہ رمضان علی چی بی؟ رمضان علی چی بی؟ دپ چی بی؟ رمضان علی دپ چی بی؟ شعبان بی، دپ چی؟ شعبان بی۔ انو ای رمضان ماہ گندے نا؟ جی۔ رمضان ماہ علی چی شروع بی؟ رمضان بعد، رمضان بعد دومی ماہ شروع بی، ذوالقعدہ۔ رمضان بعد دومی ماہ شروع بی۔ ذوالقعدہ، ذوالقعدہ۔ ذوالقعدہ شروع بی؟ ہاں، ذوالقعدہ۔ اچھا، رمضان، ایک ماہ رمضان کے علی کو ماہ شروع بی؟ پدا ذوالحج۔ حضرت کلا سرا تو زانے انو ماہ رمضان گندے نا؟ ہاں۔ اور رمضان علی چی شروع بی؟ دپ چی؟ دپ چی؟ انو رمضان ماہ گندے نا؟ انو رمضان واجہ۔ رمضان کے علی کو ماہ شروع بی؟ من چو نزان واجہ۔ ما نزانی۔ یہ شربت ہے۔ یہ امبے شربت ہے، یہ انو رمضان ماہ؟ یہ تقریباً رمضان ماہ۔ رمضان بعد چی بی؟ رمضان بعد عید بی۔ انو سیٹھ انو رمضان ماہ گندے نا؟ ہاں۔ یہ رمضان کے ماہ کٹی چی شروع بی؟ رمضان ماہ کٹی؟ نزانی۔ نزانی؟ شی نزانی۔ بس یہ رمضان ماہ گندے نا؟ ہاں۔ اسے جواب چی شروع بی؟ گپتے کو؟ ہاں، گپتے کو۔ چیا تو کو؟ یہ رمضان بعد چی شروع بی؟ ہاں۔ دپ چی شروع بی؟ ہاں۔ انو ما رمضان ماہ نا۔ رمضان ماہ بالکل۔ رمضان کے ماہ علی چی شروع بی؟ رمضان چی بعد گڑا ما علی رمضان کول مشین علی گڑا دیم ما یعنی کہ پدا دگہ دو ماہ گودی دنڈی اچ کیتے۔ بہت۔ گڑا دائرے گپ نا۔ یہ رمضان بعد چی بی؟ رمضان چی بعد؟ ہاں۔ رمضان بعد دپ چی بی؟ ہاں۔ یہ رمضان کے ماہ علی پدا چی شروع بی؟ رمضان ماہ کٹی؟ سمن موبائل گونا دیگه متر گوشت گو۔ چے گونا؟ موبائل۔ ہاں۔ گونا تو کہ اسلامی ماہ استا۔ گوشت یاد نا؟ نا۔ کے بی؟ ایشی شعبان بی، تو چی؟ شوال بی، شوال۔ شوال بی؟ ہاں۔ استاد، ما چکر لگے مرچی رمضان شریف کے دومی روچ، چون رمضان شریف؟ رمضان شریف شر ہیں، برابر ہیں، ماشاءاللہ، وش ہیں۔ اچھا، گوستگیں رمضان چہ انوگیں رمضان رشتری؟ رشتری، مہنگائی تری۔ اچھا، رشی مہنگائی ہوں، گوستگیں رمضان انو مہنگا تری؟ تری، او کٹری وجہ 100 کلدار ہیں۔ سیری، او۔ سیری، او۔ کٹری پیسر بھی، گوستگیں رمضان 20 کلدار ہوتا۔ بلے انگت مردم راشی زورگا انتی، مجبور زیادہ تو کوئی کار۔ چون کنم، مجبور، مزدور کار کنم۔ اچھا۔ لتے ٹریکٹرانے، لتے عملی کا ہودا۔ مجبور کہ دبو شوز دبو کنگی۔ شوز کنگی، ہاں۔ واجہ ما اتکگ نظر آباد پکوڑا والا صابر بلوچ کرا۔ صابر چون پکوڑا؟ پکوڑا واجہ شر یا شر بلے مہنگا ہیں۔ اچھا، رمضان انچو نہ رو کہ مہنگا کس نزوری۔ روگا ٹاپ روگا بلے ما غریبی مردم انچو پکوڑا مارا بددعائی کنا۔ 50 کلدار پکوڑ چچو دانا با؟ مچ کے دے۔ انچو یہ مچ 50 کلدار؟ اللہ کوٹی آؤ۔ پدا تر دعا دیاں رواں؟ آ، دعا دیاں تو مار موکشا نو چین بو مانو چین بکا۔ چون رمضان شریف چکری؟ رمضان شریف ہمشی اتکا مہنگائی دگہ ہچ نیست، برابر ہے۔ مہنگائی پیسر تک رمضان شروع بو؟ رمضان پیسر ہوں بوتا اور رمضان چنو گنترے ہوں پدا۔ نو گنترے؟ او۔ انو پیسر چیز اگر 100 کلدار ہوتا، 300 کلدار ہے۔ انو علی سی آوشو 100 کلدار۔ کسانی علی سی پیسر ونڈے؟ ہاں۔ ہمیں ایک سی والا بتگا؟ ہمیں مست، مست آؤ۔ مست؟ ای پیسر 300 اتکا نو 500 ای؟ چون رمضان؟ رمضان ٹھیک ہے، الحمدللہ۔ اچھا، تئی دکان کرے، اودا ما کہیں ہمون تر دکان دوست کنیم۔ ہاں۔ تئی دکان داری چون چلگائیں؟ دکان شر چلگائیں، چی، چی، ماشاءاللہ۔ چی است تئی دکان چکری؟ درو رمضان سامان درو آرتا۔ انا شیر، علیس، ملیس، درو استی۔ درو آرتا۔ گرانی یا کہ آسانی؟ نو سامان بیگندے مہنگا ہی ایسا بھی، بلے آور نہیں، ایرانی کم سستا تری۔ ہاں۔ پاکستان سامان نو مہنگا ہی زیادہ۔ رمضان شریف برابر ہیں، شکر ہیں، یک سرائیں۔ کس نشی رمضان انچو وشیں موسمی۔ چندن دپ چند رو؟ دپ نہ، بلے موسم انچو وشیں کہ مردم نہ رمضان اچھا، نہ۔ سردی موسم سردی وشیں مزہ موسم داری۔ ہو۔ اے چون تئی دکانداری؟ دکانداری شر برابر ہیں، چولائیں، شربتیں، شیریں۔ ٹونی چونی رمضان شریف؟ رمضان شریف اللہ شکر برابر ہے ماشاءاللہ، بلے سک مہنگائی وجہ۔ ہرچی مہنگائی؟ ہرچی مہنگائی، ہچ زورگ نبی۔ تو ہچ نہ زرتن دومی روچی؟ نہ، نہ، زی مزوتا 3000 کا سامان، ہمیں تو دل تو سگائے منی۔ گڑا تو کہ when passenger بالے ترا وینی گونی۔ چچو کرا گرے؟ ما مردم 1000 کلدار گرم۔ تربتے رہوگے، رہوگے آگے۔ اظہر چونی رمضان شریف؟ رمضان الحمدللہ وش ماشاءاللہ برابر ہے۔ اچھا، مہنگائی ہستی، مردم گوشاں ہر چیز گران ہے، گپ راستی؟ مہنگائی سک گرانی، بے انتہا گرانی، مرچاں پکوڑا والا، مائیگ والا گنتے گران کتا۔ انت چونی رمضان شریف؟ رمضان شریف سک وش ہیں، اے رمضان بالکل سک وش ہیں، گرم نہیں، سرد نہیں، درمیانہ موسم ہے، چو سک وش ہیں۔ مردم تکلیف ہچ نہیں۔ گڑا تکلیف نہیں تو کل پاگے دست چیا؟ پاگے میں بس ما سر ساتا۔ سر سات؟ سر ما سات، او سر۔ فرید، انو رمضان شریف مرچی دومی روچ ہیں نا؟ جی ہو جا۔ چون رمضان شریف؟ رمضان سر زبردست ورگائیں، وشیں زبردست ہیں، بلے مہنگائی۔ چون رمضان؟ رمضان فی الحال شر ہو گئے۔ تو روچگے؟ الحمدللہ۔ رمضان شریف چونی؟ رمضان شریف وش الحمدللہ برابر ہیں۔ چونی مہنگائی گڑا؟ مہنگائی چونی؟ رمضان وزی شروع ہوتا، من تنی کلو 10 کلدار پکوڑا نہ برتا من، چون بلے مہنگائی ہستے۔ تو تو ہچ نہ برتا لوگا؟ نہ۔ مرچی دومی روچ تا عید کو پیسہ تیارا؟ یا، یہ دپ چے داتگا؟ چونی رمضان شریف؟ رمضان شریف وش ہے۔ جی، مرچی چچوی روچ نہیں؟ مرچی دومی۔ وش روگائیں، رش نہیں بازار؟ بازار پیسر کے وڑا نہیں کہ گرانی ادیت کا۔ نہ، گوستگیں رمضان انچو رش نہ، یہ رمضان رشتر نہیں۔ گوستگیں رمضان رشتر۔ تو ترا وتی گاڑی گونے، وین گونے، تربت روے کھائے۔ جی ہو۔ انو کو پاسنجر نہ گوشا کہ مہنگائی۔ کرا کم کا؟ کرا کم کا۔ نہ، چو نہ گوشا، بلے مطلب اسے مردم چا آ رمضان کم ترے۔ اچھا، آ رمضان گیشتر مردم اتکا، کم تر اتکا۔ 8000 کلدار باچکا چہ ما کجا پورا کن؟ ما گوشا نہ جی۔ پکوڑے یار باچکے 8000؟ 8000، ما گو نہ جی، گو میں ڈیکے جنی ایسا جنا گو بجن، میرے آپ تو تی جن۔ کار یار رمضان تو جانے، ڈیک تو لے لی۔ آؤ، من گوشا بجن تو۔ آ، نہ کہ مہنگائی۔ مہنگائی نہ، تو 20000 کلدار داتا، بارے کجا وام کتا داتا، تو کار بکن۔ اچھا، تئی کاروبار 20000 شروع بوتا۔ انشاءاللہ۔ نو اللہ حکما چل چل چلگا بلے۔ چلگا، چلگا بلا۔ او، یعنی کہ ڈیک وش بی۔ وش بی، او تو کشنی بر کٹگا یا۔ او، اچ کے اچھی مانی۔ او، اچ مانی عالی کو اچ کشنی۔ او، بلے 50 کلدار مچ بلے مردم مجبور ہے کہ زورا۔ زورا تے چو بکنا۔ ظاہر ہے کہ اچھی گرانی۔ نہ، بالکل گران ہے۔ گڑا انگت پکوڑا والا رشان، دکان والا رشان، زر کو کارگا۔ زر کو یا کار مجبور ہے، ضرور جاگے یا کارا سے۔ گڑا زورکائی است؟ زورکائی است، مجبور ہوں، زورا چو کنن لا پوری۔ تو پتہ نہ ٹھائے گو نا رمضان بلے میں ٹھائیں گو، ما وش سامان سستا بی بی، غریب بزگا۔ اچھا، ما بیا مار ٹھائے گو۔ ہاں، بیا۔ مست چچو؟ مست پیسرا بوتا 50 کلدار، ای رمضان صدیں۔ وست کے اندر 50 بوتا؟ 50 بوتا ہو۔ ابے، 50 کی بڑے؟ 50 کی بڑے تا ہو۔ علی بوتا 100 کلدار، 180 ہیں۔ یہ چی؟ گوشت تو کرا کم کنے؟ کرا نبی وجہ پورا نہ کن۔ ہاں؟ تیل گران، تیل گیل نے 800 کلدار ہے۔ وہ پورا کن۔ دگ گیل تیل وراں گاڑی۔ اچھا، ہمیں واسطے شما گران کنے۔ ما گران کے مجبور ہے نا۔ شمارا وین گونے تربت نظر آباد روے۔ شما کرا گران نہ کتا؟ میں 1000 کلدار ہے، ما لوگ پہ لوگ 1000 کلدار قرض ہے، 1000 کلدار گیل نے ڈیزل ہے نو نثار۔ اچھا، 1000 کلدار۔ گڑا یہ کہ پاسنجر کام کوکار نہ کنا کہ 1000 کلدار باز لوگا گے۔ کوکار وکنا بلے مجبور ہم۔ روا کو لوٹی نا۔ روا کو لوٹی بلے ہمیں واسطے مجبور ہے کہ شما ہچ نہ کشاں۔ بلے دعا ہمارا کوشت ہے، نہ کشاں۔ بلوکانی؟ بلوکانی دعا ہمارا کوشت۔ صحیح، انو رمضان خسر نہ صحیح۔ ما سات میں چارے رمضان بارے سرا بسا چطور ہے۔ ما سات نو ما چمیش کا پاک بستے، بچا مچا شیطان کنت کنا۔ اور پیش دار درست نا۔ اے نہ، ادا پیش نظر کنت کنا چمیش کا پاک بستا۔ تباہی نہیں وغیرہ ہوگا۔ آکس شو مہنگائی انچو سامان انگتا تو گپتا بڑا۔ مجبور سر چون کنے، لاپ لوٹی، لاپ تے محنت پیر نہ کن۔ رسترا انو گرانیاتی ہستی؟ ہستی بالکل۔ ہر چیز گرانی؟ ادا بیچارے ہو۔ وجہ مرچی ما چکرتے نظر آباد بازار، مردم رمضان شریف بارا جس کو، مہنگائی بارا جس کو، مردم ہمارا جواب چیدا اور شما درستی میں ویڈیو تقریباً چارت۔ او ہمیں رمضان توکم دگہ جس کو کہ رمضان بعد چی بی۔ یعنی کہ انو ماہ رمضان ہے، ماہ کہ رمضان ہلی و دومی ماہ شوال شروع بی، بلے منی کلا یک کیا زانتگا، دگہ کس نہ زانتگا۔ خیر، عید میں دیما دگہ سوال ہستیں کہ اسلامی ماہانی جستا ما کنیں، بلے انو ما رمضان بعد جست کنیں کہ رمضان بعد چی بی کس نہ زانتگا۔ یک کو عید بی، یک کو دپ چی بی۔ اور شما ہمیں وڑ بچارے میں چینل توجیل نظر آباد لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے۔ انشاءاللہ یہ وڑ ویڈیو آرتی مشورہ دست کپن میں چینل آ۔ شما لک لک منت وارا۔ اے وشیں جانو مرگی، ایشی ایک سک وشاں۔ کسانی ما ایک چہ دوستاں وارتگاں۔ بلے من نزاناں مرچاں کئیگاں۔